اسلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر گهاتو منجهان ورد ڪنداسين رسالو آهي ڪلياڻ آڏواڻي داستان پهريون بيت نمبر پهريون شاهه سائين فرمائي ٿو ته گهن گهريا گهڻ ڄاڻ موڙهي مت مهائي. ويا گڏجي وير ۾، پيا منهن مهراڻ. اڳيان پويان ٽاڻ، ويا ويچارن وسري. هتي شاهه سائين انهن گهاتوئڙن جي ڳالهه ڪري ٿو. انهن سورهين جي ڳالهه ڪري ٿو، انهن وريامن جي ڳالهه ڪري ٿو، جيڪي بي خوف ٿي سمنڊ ۾ مڇي مارڻ ويندا هئا. گهڻ گهريا گهڻ ڄاڻ موڙهي مت مهائي. جتي ماهر به منجهي پيا ۽ وريامن جو به هوش خطا ٿي پيو. جيڪي گهڻو ڪجهه ڄاڻيندا هيا، انهن جو به هوش اتي ختم ٿي ويو. ويا گڏجي وير ۾ پيا منهن مهراڻ. هو درياهه ۾ گهڙيا ۽ وهڪري سان ملي هڪ ٿي ويا. هو گڏجي وير ۾ ويا، ڇولين ۾ ويا ۽ مهراڻ جي منهن پيا، يعني مهراڻ ۾ ٻڏي ويا يا غرق ٿي ويا. اڳيان پويان ٽاڻ، ويا ويچارن وسري. ويچارن جي من تان اڳيان پويان ٽڻ ميسارجي ويا، ختم ٿي ويا. جيڪي اڳيون ۽ پويون ڳالهيون هيون، اهي انهن کان سڀ وسري ويون. هتي اجل جي دنيا ڏانهن وڃڻ جي ڳالهه آهي. هن دنيا ڇڏڻ جي ڳالهه آهي. جڏهن ڪو انسان هيء دنيا ڇڏيندو آهي ته ان کي اڳيون پويون ڳالهيون وسري وينديون آهن. اهو هڪڙو گمان آهي. ۽ هتي گهڻ گهريا ۽ گهڻ ڄاڻن جي ڳالهه آهي. جتي ڪيترا به ڄاڻ هجن، ڪيترا به گهڻ گهريا هجن، ڪيترا به پهلوان هجن، پر مرڻ کان پوء انهن کان اهي سڀ ڳالهيون، اهي سڀ ڄاڻ، اهي سڀ پهلوانيون وسري وينديون آهن. جڏهن اهي مهراڻ جي منهن ۾ پوندا آهن يعني موت جي منهن ۾ پوندا آهن.